گیل قصه. این به قصه عظمت. نویسا جواد اصغری. اجرا رخشانه اصغری. رشتی گویش مرا. دیچین وچین جواد اصغری. ابر رامه گیل قصه کانال میان جمو جوره بست. همت پنجشنبهیان می کار هم بو کی بشمون خاک سر. به من استبم دو سه تا اولادم را تسک تنها. وقتی بی سر و سایه به منی 35 سال جوان زن بی 1000 کس چشم تی کرد و کاران پیه. مستمری بگیریم می کفاف زندگی ندهی. می دل خوشیم بو کی می خانه پشت کارگاه هسیر بافی مرج زندگی ناامید نکودی. هنوز اون سال نوبسته مردم گفتید مگر زن تنه بدون مرد بیسه. گفتید عظمت تو هنوز جوانی چیزی کم نری. هنوز بر روی تره با من استدره. انقدر تره به سختی تنه ود. چطور خواهیدی زندگی یا بگذارنی؟ چند وقت دیگر وستی آسین بجور بزنی زکن عروس و داماد بکنی. خواهی مردم ویجا شرمنده یتی زکن بیبی؟ چند سال کی بگذشت می جواب همیشه هم بو کی تا حسکی خدا می دسته بگیفته بازم می دسته گیره. هر کی ای جور مرا پیغام پس غم دهی کی فلانی تی توغاییه داره. آخر پسی آب پاکی اوشان دست رو فکودیم کی مگر وقتی که عاقد می خود به عقد خندند بو چند نفر رباله بگفتم. چند نفر را قول بدم که لباس سفید امرتی خانه ایم و لباس سفید امرجتی خانه شما. الان چطور تنم می دل میان اون جای این نفر دیگر فدم؟ فکر خیال مرا خوردند بود. گفتیم خدایا تا اکی وسی حرفانه بشنوم. میزکن مرا تو فلانت نکنیدی؟ دانستیم که خلاف شر نیه. اون موقع که زکان کوچیک بید من میل به مرد نشتیم. الان که ده چند سال بگذشته داره همه خوشان زندگی کدن دیرید. مردم بگو وگو یا در همساده می روزگار تلختر کدی. می سر دکفت ایتی که جه خانه زمین بفروختم پیل پسر را ایتا دکان فگیفتم. اولان اون امره کمک کدیم. اما حریص نگاهیان وحش دیدیم اگر می سرا بجیر باورم می زندگی ها بکنم. گفتید هسته که تیزکانه به سر و سامان برسنه ای الان ده به فکر خودت ببو. الان فقط تی کجا پسرا و سر سامان بدی. ها کارم بو که می پایج مغازه بیگاده. می قچقش ببست دستانم نتنستی خم به می ابرو باوره. اوجور که مردم زرخ نگاه مرا آزارده ای. می تصمیم بگیفته بوم. بگفتم بشم مشهد مجاور ببم. می اساسانه دوید و بده دوبوم که خانه زنگ به صدا بمو. آقا نعمت بونگادار بمو بودورون. معتمد آدم بو همی آشنایانه میان. ایوان هیجه سر بینیشت و بگفت تی تصمیمه بگیفتی عظمت خانم؟ بگفتم تا خدا چی بخواهی. اتاق دوشیم باورده بود. خانه اساس چند جا دوسته کوه بکوته وسط پخش و پلا ببسته بود. یک راست پوشم ارسی صندوق آور. سنده که چند تا کاغذ امره ایجا و پیخته نهابو جه اویا باوردن بیرون. ای دفعی می دست به خالی لمس ببستم. کاغذن می دست جا بکفتید بجیر. آقا نعمت که می حال بیده بگفت
وجدانی تی ملکا خوب قیمت هندرمه. او خدا بیامرز چندین و چند سال رفیق بو. من نخواستیم تی زمین ایتا بیگانه دست کفه. حتی کی خو حرفان از زنده بو بیدم دست ببرد خو کیف میان و 3-4 تا دست اسکناس بورد بیرون و مرا بگفت ان بیانه ایتا نگاه می پسره که دیوار تکیه به ددشتی و امر فندرستی توده و مرا بگفت قولنامه بخوان بعد امضا بکن. بزون ایتا ناجه پسی بگفت لابد قسمت نبو کی اما با هم. آقا نعمت خو حرف تماما نکوده بو کی بگفتم تی پولان تا و تی کیفه میان. خو صدای بجیر باورد. می جواب ندابو خواهی بنویشی؟ می زن مردن پسی هی کسا جغرزتو رو دنگدم. هنوز می حرف سر ایسامه. مردم حرف وستی پشیمانه بستی؟ خود جواب را فایسه بو. ننم چی بو کی می کله میان جوش کدی یا می دیل میان پلوخ که می جا سر ویریشتم و با ما آقا نعمت رو به رو بینیشتم و ایتا نگاه می پسر تاودم آقا نعمت که خیلی گربه گفته داشتی فندرستم بگفتم بله راضیم. می پسر معتزه امر فندرستی می گومان آقا نعمت دیل که خون نفس سینه میان حبس بکده بو بجور با ما ایتا خورم نگاه مرا توده و خو پیشانی عرق پاکا کد. صبح سر که ماشین باری خانه پوش چند تا بوق بزه لب کنی خنده مرا گمگمه بگودم که چرا جختر دم راننده را زنگ بزنم که ده نخواهیم اساس کشی بکنیم. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.